بعض اوقات تھیندا ایویں ہے کہ کوئی بندہ قرضہ گھندے، ولا قرضہ واپسی ݙیندے تے پرلا بندہ ولا بعد منیندا کائنی کہ میکوں تے توں قرضے دی رقم واپسی کائنی کیتی، میݙے پیسے پڄائے کائنی۔ ہݨ جیں پیسے ݙتے نہ ہیں کنے گواہ ہن، تے نہ جیڑھا آکھدے میکوں پیسے ننی ولا تے ݙتے، نہ اوں کنے گواہ ہن۔ ݙوہیں بندیاں کنے گواہ کائنی۔ جیڑھا پیسے ݙے ڳئے، قرضہ واپسی کر ڳئے، اوں کنے گواہ کائنی۔ تے جیں کوں ملین، جیں دے ناں دیں کوں ݙتم، اوں کنے گواہ کائنی۔ تے شریعت ولا ہݨ انہیں دے بارے چ کیا رہنمائی فرمیندی ہے؟ ایندا حل اے ہے کہ جیں بندے پیسے ݙتن، ہیندے اتے گواہی پیش کرے۔ اگر اے گواہ پیش کر ݙیندے تاں ایندا قرضہ ادا تھی ڳیا، اے قرضے کنے بری تھی ڳیا۔ اگر گواہ کائنی تاں جیں کوں پیسے، جیندا قرضہ ہا، اوں کنے قسم گھدی ویسے کہ بھئی اوں رقم وصول کائنی کیتی، اے قسم کھاوے۔ اگر قسم کھا گھندے تاں ولا لازم ہے کہ ہیں کوں ایندا قرضہ واپسی کیتا ونڄے۔ تے اگر قسم کھاوݨ کنے انکار کریندے، میں قسم نہیں چیندا، بہرحال توں میݙے پیسے ننی ݙتے، تاں ولا ہݨ ایں کوں پیسے ݙیوݨا شرعاً لازم کائنی۔